बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम درین سی مسئله پولیکس نه اهمیت یا دو چی انذر بنا ده پروبازبیس کن که کون زن مزاد بلکه کون ارجن تون متان آیا دی پروبازبیسونی بول پو کوی پیشاب پو چیتو این یا من دی بارانو گفتگو بید بولی که به حضرت غایت چاهه پروبازبیس دوک چاهه میدوک ساق چینجو چیتو این یا لیکن بولی بارانو غانه رنگا بیان باسون کی عین نجاست غانه اشچو سیه هچاسین دیش چیانو نا یا رنگا چیک چیک چی انذر بنا بولین یعنی پیشاب لیکن شارع مقدس ده زن مزاکنی پروبازبیسی ده بول پنا ده زن زکانی ده افراتونی بول نسکا چطو این لیکن دی بول ده پیشاب نسکه درمیان چیو دربنا خوی تأثیر پو فرق یاد یعنی ده زن زکانی ده پروبازبیس به یاد ده افراتونی بول پنو تأثیر پو کار یاد یعنی دو یاره ٹھیک بس کرور وشاسین اما ده اورجن تونگانی پروبازبیس به ده بول پو ده پیشاب پنو تأثیر کم یاد پس تأثیر کم یاد پنا زمسه یارا مطلب کم بس یارا کرنا سچاسین اب دی معنا پو چین زربنا داره یاری لقپه کچی سون زربنا دی اورجن تونگان پروچیس چی بازربنا یارا دیکا بول تانس پیشاب تانس نی دو پاک باتی مینا یارا صابون کھون سے دو بالکل ہاں ساتن سے یا صابون تان سے ٹوٹے یا لقپنس کا ٹوٹے ہاں ٹھیک بس دو کھوت بھی ضرورت میں بلکہ دیکھا یارا بول تانس دیکھا یارا سویا ٹھیک زو بس سخصی پیارے تانس یا ٹھیک دیکھا یارا تانس دو چیز چیزیں جو پاک چیزیں یا مثلا ایڈی گلاق شکسون گلاق سے چھنا ضروری مین کی مطلب دو یا دو صابون تان سے نین دو پت پاو ضروری مین بلکہ دا گنچے کا اگر دے فری ارجن تھونگان فری بول پیشاب پسون سے نہ دو یعنی چھوٹنس پر ضروری ہیں یا شرپا چھاڑ پر ضروری ہیں گلاس پو شرپا سون خوچین جو پاگے مثلا سنچے چیو جو راشیوت دیکھا سنچے چیتان جو پیشاب تانس یا بول تانس چھانا دو بلٹین نی چھویو دی چھوانو آتا زوگ باسه تانس چبا جو گیلا سون چھو سرایت سون بس دیو کافی انده چھانا دی تاثیر پو کم یوتی وجہ سی که شهر مقدس زرد کی دیگه ایره چیک تو دو یا نازد ندو چھو تمس دا چی سون سنجو پاک سون سین اب من ایران داره مسئله پیجون چازین که دو تین دو کی مثلا داره پروکاچه اورجن میتامد بلکه خواه مثلا چی تامد جو بارور وغیره تامد آیا دی حکم پانده که اونچاسی نظرت کی دی حکم پانده نی که اونچاسی گویا کی یرس امی ده پی پی اورجن بودن ماتوخ دنا پورور پان یره پورور پان تانسه ده پروس بول و پیشاب تانده سندوک دوان چین جو سیٹوین لیکن چین کوئی تاثیر پکا میاد چو چیک تان نگاتوک شرپا سون نگاتوک چی سون سین پاک سون سین یا خصوصا دیں آتی نام کنید مثلا قالی کتان اب قالی کا ماتان کھوی انجسمت دوچ بس پاک بید شاید دی بارن اکثر سوال بات دوچ بس پاک بوزر بنا جیسے یعنی قالی چھویوت چھانا یرس قالی ساق بس قالی در چیتو چه جگه یوق پنو یرس تاب چی سخشیتون یا چون چیک غروم یوت پت پی تاب چیتون دی تاب و دی چیتوی تنه که جوق دیگه یرس دی چیتوی که چودون چو تانسی چیز سونزر بنا دی چو یعنی زره یوگا تیک شو یا مامو تیک با ضروری من ممکن این مثال که تونگاتی قالی ساسوب چانه دیک شو نا یوگا چو التنا من سکونس دنی لیکن گنده چند چیک ساسوب نردسه یود پی چوی نتوک چند مشکل می دی چطور دی ساسوب یود کنی چوی اون هجازم باز ضروری دوین که یرز گن پیکن چو تانسه یوگ پنوک تیکس پر روشاسین ده بول چاسا کری که لیکن یان جگه چه تانسه چو تیکس من دنه بول تانسه کری که چو تانسه تیکسه یوگا دیدی تاب پنو کلپ پر وشازین دو طلاینا پاک چچاسین نداره یاری فرس دو آنها بیان باسونس شارع مقدس است که یا بومو نه بوسه یاد بومه یا بول نه پیشاب بوسه بول نه پیشاب یعنی شارع مقدس فرق باسد یعنی تأثیر پو بیان باسد زرد که یا بومه ده بول پو اگر اشتباه ماسونس نگاتوک بومه یا نازد نگاتوک پیشاب پو تأثیر یا نظر نکاتوک کم یود سونه نسبت لا ده بوسه پیشاب پو نسبت لا پس یارا اگر بوسه یود نکاتوک کوی پیشاب نکاتوک دو چی بوزر بنا ای بومه
پیشاب پونه نسبت لا ای بوسه پیشاب پو ٹھیک باشه کروارک باشه یعنی کوی چیز بنا تاثیر بو کاره یود زرد بومه پیشاب پونه نسبت لا اب ینتی فرس واضح سون انشاءالله اگر واضح مچنگا تو فرینتا سوال باید با مسنجر یا نک سوال بچه یا واتساپی زرگا سوال بچه یا دی مسئله پولیک سنگان ها ضروری این دو رای نا یود پاد بی پروباز بی زود کنی خواتین اون سقطون چه تاکی کنز چیتی حالت یا نک یا پیاق می بچه چوک و ثانیاً یا تأثیر کم یود پاد بی چیتی گین دو دایان چوکا کره یا مثلا کاری دا نینتی چوچی که داق بیده چیتو لیان صابون دانسه یا تتت بدون نین دوکن یوتان باز خواتین کی کنشگ حالت یانوک چنا کوی فردی مسئله واضح چنا هر چین زبان خواتین فرس آسانین چه زبان اسلام آسانین سوی فرس اگر چود نکرد اسلام چود نکرد اسلام گچوک مسئله کی نگان ایلی فرس آسانین اسلام گانی فرس مشکل چوسی مایوس بین بلکه آسان چوسی یوسد لیکن گانی بعض اوقات مسئله پو مجهود بنگاته اسلام پوشون چنگاته چه بجاسن جو صعب بچه سمعنا قرآن انو یود ده که خداوند متعالی فیقبوز ده چه که انسان لکود یوتان ده حساب خداوند متعالی فیقبوز غانی ایلی که تکلیف یود انسان لاستطاعت مت به حساب غانی که تکلیف مت اگر استطاعت مت با خدا تکلیف زیاده تانگا تو چه جازن خدای عادل پویان دیانو ساقی چه جازن خدا عادل انذر بکن غانی ایلی اعتقاد بین پس چانا اسلام پیران شست پس یران اسلام پو ٹھیک پس شست ندو ایلی فرز دی گچوک مسئله گنا هر عمل یرا انجام دامد باو یلی فرز آسانین والسلام علیکم و رحمت الله و برکاته.